اللہ تعالیٰ ہن چھُ حرام کوٚرمُت ہر کانٛہہ سۄ فحش کٲم، چاہے سۄ کمرس منٛز انسان کُنُے زوٚن کرِ، مثال کے طور پر موبایل چھُ، اتھ منٛز چھِ أسۍ سٲری ولنہٕ آمٕتۍ، مولوی کو مقتدی، تمام، کیازِ کہِ یہِ چھُ اسہِ اتھس منٛز آسان، یِم زن سٲنۍ پرٛٲنۍ ٲسۍ تِم ٲسۍ امہِ گۄناہ نِش بٔچِتھ، اکھ انسان زن کرِ لاکھ کوٗشِش بچنہٕ خٲطرٕ بہٕ وٕچھ نہٕ اتھ پٮ۪ٹھ کینٛہہ، مگر وٕچھان چھُ سُہ تیٚلہِ تہِ، سُہ زن کرِ ہتہٕ گن کوٗشِش، سُہ ہیٚکہِ نہٕ تیٚلہِ تہِ بٔچِتھ، نہ، سُہ ٲسۍ تن کٲشِر پٲٹھۍ آسمٲنۍ وٕڈن، موبایل آسٮ۪س، لہذا تٔمِس تہِ پیٚیہِ ضروٗر دۄہس منٛز وٕچھُن کینٛہہ، اگر سُہ فیس بُک آسہِ چلاوان، اگر سُہ واٹس اپ آسہِ چلاوان، اگر سُہ یوٗٹیوٗب آسہِ چلاوان، اگر سُہ بیٚیہِ کانٛہہ ایپلِکیشن چلاوان آسہِ، کینٛہہ نتہٕ کینٛہہ چھُ أمِس پیٚوان وٕچھُن، گوٚو ییٚلہِ یہِ کینٛہہ نتہٕ کینٛہہ وٕچھان چھُ، یہِ چھُ فحشاتن اندر کُنہِ نتہٕ کُنہِ دۄہ سنا، تعریٖف تمہید شُکُر اللہ تعالیٰ ہس کُن، یُس اللہ تعالیٰ تعریٖف و تمہیٖدن ہُنٛد سزاوار مُستحق، یُس رب العالمین سون حقیٖقی معبوٗد چھُ، ییٚمہِ کایناتُک حقیٖقی معبوٗد چھُ، یُس رب العالمین سانہِ زندگی ہُنٛد مٲلِک چھُ، ییٚمہِ اللہ تعالیٰ ہن أسۍ بحثتِ مُسلمان چھِ یتھ کایناتس اندر أنمٕتۍ، ییٚمہِ اللہ تعالیٰ ہن وٕنہِ یتھ دُنیاہس منٛز زِندٕ تھٲے، یِم خطا یِم غلطی اسہِ گژھان چھِ موقعہٕ چھُ دِوان، تٔمۍ سٕنٛدِس دربارس منٛز چھِ یِوان، معٲفی چھِس منٛگان، اُمید چھِ کہِ یِتھی لمحات آسن سانہِ خٲطرٕ بنن مغفرتُک بٲیِس، نجاتُک بٲیِس انشاء اللہ، اور یِم پٔتمہِ ہفتہٕ زِندٕ ٲسۍ آز چھِنہٕ زِندٕ، تِہنٛدۍ دفتر تِہُنٛد نامے اعمال گوٚو بنٛد، تو ربن چھُ وٕنہِ سون نامے اعمال یلہٕ تھوومُت کہِ یہِ چھُ اللہ تعالیٰ سٕنٛز مہربٲنی، وٕنہِ ہیٚکو أسۍ اتھ نامے اعمالس اندر خبر کوٗتاہ درج کرنٲوِتھ، یوٚتتھ تام أکِس انسانس ٲخری شاہ آسہِ کھسان، توٚتتھ تام ہیٚکہِ یہِ رۄبس نٲنٛگٕر لٲگِتھ، زارٕ پار کٔرِتھ، پانس مغفرت کرنٲیِتھ اصل پٲٹھۍ، تہٕ اللہ تعالیٰ کٔرِن تِمن سارنٕے مغفرت یِم یتھ ہفتس اندر گُزرے یا یِم آز تام گُزریمٕتۍ چھِ، جمہوٗکِس موقعس پٮ۪ٹھ اِبتِداہس اندر کرو رۄبس زارٕ پار، سانٮ۪ن گۄنہن تہِ کر تہٕ مغفرت، تِہنٛدٮ۪ن گۄنہن تہِ کر تہٕ مغفرت، تِمن تہِ کر تہٕ جنت الفردوس عطا، ییٚلہِ اسہِ نِکھ ییٚمہِ دُنیا منٛز، اسہِ تہِ تھٲے جنتس اندر جاے، جنت الفردوسس اندر جاے، آمیٖن یا رب العالمیٖن۔ حمدو ثنا پتہٕ ٲسِن دروٗد السلام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پٮ۪ٹھ، یۄس یہِ زندگی چھِ یہِ چھِ اللہ تعالیٰ سٕنٛدِ طرفہٕ اسہِ اکھ امانت، اکھ نعمت، اور یتھ زندگی منٛز چھُ أکِس انسانس کھٮ۪نُک چنُک پکنُک وۄتھنُک بیٚہنُک طٔریٖقہٕ نموٗنہٕ اللہ تعالیٰ ہن تھوٚومُت، سُہ گوٚو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سٕنٛز ذاتِ مُبارک، تِہُنٛد اُسوَے حسنہ اُسوَے کاملا مُکمل سانہِ زندگی خٲطرٕ نموٗنہٕ چھُ۔ لہذا آیے کریٖم کٔر مےٚ تِلاوت، یۄس آیے مُبارک رِزقہِ حلالس مُتعلِق چھِ، بلکہِ یہِ آیت کیازِ کٔر اسہِ تِلاوت، یہِ چھِ تتھ حدیٖثِ مُبارکس سۭتۍ واٹھ تھاوان یُس حدیٖثِ مُبارک بیان کوٚر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہاو، ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ چھُ راوی اتھ حدیٖثِ مُبارکس، فرماوان نبی علیہ الصلوۃ والسلام فرمو دۄہ اکہِ، من یأخذنی من یأخذ عنی ہؤلاء الکلمات، کُس چھُ تۄہہِ منٛز سُہ یُس اسہِ نِش یِم کلمات رٹہِ، یِم نصیحت رٹہِ، یِم وصیحت رٹہِ، فیعمل بهن،
پتکر تمن نصیحتن پر تمن کلماتن پر عمل او يعلم من يعمل بهن یا حچنائی پت امسن بوزت کر تحت پر عمل کا یم کتی مینش حچ پانس کت فرمو نبی علیہ السلام ابو حریرہ کرن بیان فرماون فقال ابو حریرہ رضی اللہ تعالی عنہ فقلت انا یا رسول اللہ میں فرمو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بحض رٹ توینشم پانس کلمات پانس نصیحت اور بکر دمن پر عمل یا بحشنا وخلوق یسپت ویسی سکر دمن پر عمل فرماون حضرت ابو حریرہ رضی اللہ تعالی عنہ فأخذ بیدی دست مبارک صدقر مینس دست مبارک استحف حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس مشہور کے اشعاز سار سودشت ویری گسن پت نبی علیہ السلام سن تذکر بوزت اور تہون حدیث مبارک تات پر عمل کرت یا کان چیز بوزت سوئن دل چھ نرم گسن اشت اراوٹ میلن کی اش ایسی محبت اش دلیل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن سوئت یلو انتیم صحابہ یم تت زمان اسمز ایس اور یت زمان اس نبی علیہ السلام فرمو خیر القرون تت زمان اس فرمو نبی علیہ السلام توبا خوشخبری تیمن یمو بوچھس پتون میں پیٹ ایمان مگر توائیت میں متعلق فرمو خوشخبری ستی لڑ تیمن یمو نو بوچھس مگر میں پیٹ انہوں ایمان لہذا یمون تیمی ویزن ایس تم کتے خوش نصیب ایس تمہو خوش نصیبو اندر ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماون مینس دست مبارک اس کر پن دست مبارک اس تھا محمد رسول اللہ فسعد خمسا پس کرخ پونس نصیحت گوارنیج نصیحت مینو دوستو مینو بزرگو مینو جوانو یاد دھرزو توی چیت بھیت تھا پن خطریم پونس نصیحت یاد تاکہ ایم زیری کری اللہ تعالیٰ سانی زندگی تھی سانی عامالن تھی برکت اور اللہ تعالی دی ایسے نجات فرماونا محمد عربی صلی اللہ علیہ وسلم ابو حریرہ فرمونا اس اتقو المحارم تکن اعبد الناس فرمونا اس اے ابو حریرہ رب اس خود تمام لوکو مزبین اکس بہتر بند رب اس خود بہترین بند بین اکس بہترین عبادت گزار بین اکس یلسا حرام قائمہ انش رکے حرام قائمہ انش رکن چو بہتر بند بندنچ دلیل حرام قائمہ انش رکن چو بہتر عبادت گزار بندنچ دلیل یس انسان حرام قائمہ انش بچے یہ بن بہترین عبادت گزار یہ فرمو ابو حریرہ رضی اللہ تعالی عنہ گوڑنش نصیحت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں لہذا اگر اس عز وشو معاشرہ سندر حرام تا حلال اکتمیز یلن کرنش یون اور اشن بہتر تو زیاد بندگی کرن خطر رب سن حضر گسن تمسن اس گارس منز کے یا تمام لوکو منشن اس بہتر بند بندن کے وجوہات کیا شئ وجوہات چکے اشن محارم اونیج بچن اشن حرام اونیج بچن حرام چن صرف چون چنوی ہوت کے حرام چن مختلف بیان کریمیت اللہ تعالیٰ حرام چن مختلف کریمیت بیان رسول رحمت صلی اللہ علیہ وسلم مثال اللہ تعالیٰ فرماون قل انما حرم ربی الفواحش یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو یہ فرمویو مین ربن چو حرام کرمت حہشات بے حیائی بد چلنی بہرا روی ما زہر منہا وما بطن چاہے یہ بہرا روی چاہے یہ فہشات چاہے یہ ننگناج چاہے یہ گناہ نن پوٹ ایسی ون کرنا یا خفیہ ایسی ون کرنا اللہ تعالیٰ چھو حرام کرمت ہر کا فہش ہر کا فہش ہر کا بہرا روی چاہے سا
نين پٹھی کرن یا کھٹتھی کرن چاہے نين پٹھی کرن یا کھٹتھی کرن کیاز کہ دوری حاضرس اندر شو یہ فحشات واریہ زیادہ پھیلیومت اور دویم چیز واریہ شو ملوث اتھ منز گژھن اور تریم چیز کا شو نين پٹھ کا گناہ کرن مگر بیاکھ چھو تا تتھ پٹھ پھیلاو دیون یتن کا شمار اللہ تعالیٰ ہن چھو حرام کرمت ہر کانسا فحش کم چاہے سا کمرس منز انسان کنوی زن کرے مثال کے طور پر موبائل ات من چھ سری ولن مولوی کو مقتدی تمام کیاز کہ یہ چھ اس اتھس منز آسن یم زن سن پرین اس تم اس امی گناہ نش بچت اخ انسان زن کر لاکھ کوشش بچن خاطر بوشن ات پٹ کی مگر وچھن چھ سو تیل سوزن کر ہت گن کوشش سو ہیکن تیل تی بچت نا سو استن کشر پٹ آسمان وڈن موبائل ایسس لہذا تمس تہ پی ضرور دہس من وچھن کی اگر سو فیس بک اس چلاو اگر سو واٹس اپ اس چلاو اگر سو یوٹیوب اس چلاو اگر سو بی کا اپلیکیشن چلاو اس کینت کی شے مس پیون وچھ گو یلی کینت کی وچھن چھو یہ شو فحشاتن اندر کنت کن رے مبتلا گس چاہے کوسن فوٹو وچھ اوریان فلم وچھ ریکارڈ وچھ ایڈورٹائز وچھ بے کان چیز وچھ یہی فحشات اسن بظاہر چھ امس باسن کی مے کرن کہین مگر یہ شو گنہان مز گیر گس اش ات مز گنہان مز مبتلا اصل پٹ گس یہ شو سکم یم یس اللہ تعالی حرام چھ کرن یس اس اللہ تعالیٰ حرام چکر یہ نئی نی پوچھ بیاگو کی خفیہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو تم لوکن متعلق فرمو قوما آخ ایسے جماعت آخ ایسے کہ تمن ایسے انتحاما پہڑز برابر عمل اسنا چھنو واللہ عمل کرن کی یعنی تم عمل شن اس کرن کی یم عمل خیر القرون نکلو کس کا تم عمل شن اس کرن کے یم سلف صالحین کرن اس اس نے چھ اللہ تعالی سن فرائض ادا کرن پونس وقت نماز پارن حلال رزق کھاون پوز ونن معاملات درست کہن اور ام باوجود فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو گوما اخ ایسے تم ایسن عملو لحاظ تہاما پہاڑس برابر یعنی واریہ زیادہ عمل مگر تہزن عملن کر اللہ تعالی حبا ام منصورا وڑوین گھڑ خوشلہ نے کہیں کرنجل کرنجل ایسک آب سارن گمت صوبان رضی اللہ تعالی عنہ فرماون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس کے تو بیان تہن صفت تم کم آسن نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو کہ تم آسن تہن بوئے تمن ایسے باڈی سٹرکچر یہ ہے اس پائی چھو اچھ ز کان ز اتھ ز یہ ہے جسم ایسے یہ ہے اس پائی چھو تیل کیا جا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو یل تم لوکن گوٹ کن ایسن تم آسن متقی پرہیزگار باسن نبرکن ایسن تم ایسن حرام کامیونش بچن یعنی ظہری حرام کامیونش ایسن تم بچن البتہ تم ایسن خفیہ حرام کامیونش مبتلا گس خفیہ یل تم تنہی مز ایسن تم ایسن حرام کامیونش بچن یمی گئی تم اشخاص تہجد گزار تی فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیں تم ایسا تہجد تو ہی نپٹ پڑا پانچ وقت نماز ہی ہوتی کیا بلکہ تہجد گزار تے ایسا تہجد گزار با وجود کر اللہ تعالیٰ تے حضر عملا حبا عمل سو
اسمو سري بنس بنس بيبس مشوك خبر اسم امي قسم بني امي الله تعالى كير رحم ربس شو مفي مانگنش واريا زيادة ضرورت رب گوز بچا رب گوز نجات فرماون تهزن عملن كير وروين غرد الله ماركت اسمز آفس اسمز دفتر اسمز دکان اسمز باقی جائن تقوى پرهزگاری امسن زبردست چارج مگر يلي شامن ایس واتن امسن موبائل امسن قوم یا کنجے دفتر اسمز کنوی زون ایس تاتیس رشوت تاتیس باقی چیز خفیا فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم یتن ہین انسانن خطر تمن کر اللہ تعالی عملن لڑ پا رب دين نجات فرماون الله تعالى يست انسان فحش کر ظاهري يا باطني خفيا بنويش الله تعالى حرام کر گو فحش شو حرام ام ان شاء الله تعالى منع اس کر يلس فحش نش بچو تكون اعبد توي بنيو بهتر بن توي بنيو بهتر عبادت گزار توي بنيو لوکو من سرو خود زیادہ بندگی کرن بيجي الله تعالى فرماون قل تعالوا اطلوا ما حرم ربكم يا رسول الله صلى الله عليه وسلم فرموي من وليو بپرهو بونهو ما حرم ربكم عليكم کیا شو ربن توي پر حرام کر کیا شو ربن توي پر حرام کر فرماون الله تعالى نبي عليه الصلاة والسلام يا رسول الله صلى الله عليه وسلم يمن فرمويو تي ولو اس ونهو تي الله تعالى كيا شو تي حرام كرم الله تشركو به شيئا گوانج قوم يت آيت اسمنز يس حرام شو سو شرك ني ربس چون شرك کرو يش حرام كرم بي حرام كامو اندر شو الله تعالى فرمومت مالس ماجد حسن سلوك کرن يقول رتسر مالس ماجد نافرمانی کرن اور اش حرام کو اللہ تعالیٰ نے یہ فرمو وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُ إِلَّا إِيَّاهُ ربن جو فاصل قرمت صرف ہی تنسزی ہوت عبادت کرن یہ آیت سندر جو اللہ تعالیٰ فرماوال یہ من لوکن ونیو تو اسوان ہو تو یہ حرام قائم اش حرام قائم ومز اللہ تشرکو بہی شیعہ کہ رب سچن شروع کرن وبالوالدین احسانا مل اسماء سچو حسن سلو کرن وقضا ربک اللہ تعبدو الا ایاہو وبالوالدین احسانا وین مشوئی دانو وی معاشرہ سندر شرک چی معاشرہ سندر مل اسماء سچن نافرمائی کسرت سا کسرت سا مل اسماء سچن نافرمائی الله تعالى الشرك بيه ولا تقتلوا اولادكم من املاق پنن اولاد قتل کرن يم موجود اسكت الو يم ريز بيجي الله تعالى فرماون يم يم اولاد بو سوزن شسو تي يهن سوزن بوٹ شس بو گڑ يهن ريز کو بندوبست کر يهن ريز خلي اخر تو اي کس گسو خوف مش زبج مش تربج اگر بیاخ سوز اللہ تعالی ہن بوچھس نے یمن واتن وقت بعد بے اس بچس اللہ تعالی شی فرماون ان اولاد ان موجب قتل کرے رب شو سوزن وول رب شو رزق دیوان نحن نرزقکم و ایاہم گڑ فرماون رب العالمین نحن نرزقکم چشیا خوف یس میں اولاد ین وول شو ون ماج ہنس رحمس مز آب قطرے شو امس کت ان رزق گڑ سوچ سو پانون بوش سے ستی رزق سوزن و ایاہم بے شو تمن تی رزق سوزن بے سوز بت تمن تی رزق اور اس وچھو دور حاضرس من اش پرن ہے بچن ہن قتل دور جہلیت کو معاشر تم اس شوری شس بچی گسن تم اس من زندہ درگور کرن تم اس مگر تمن گاش دیون دنیا کو وچھنا ازوک مسلمان چون پنس بچس یا پن بچی دنیا گاش دیون وچھنا
وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنْبٍ قُتِلَتْ يل قيام تقدر أمس كوري أمس نقاش تدس دوني هوك وشن كيف أمس كان رب سوال سكس غنا أوسي بأي ذنب قتلت سكت وجه سبت كرك پاني نمويل قتل پاني ماج قتل كشير منش لیکت بچے کی جانج پڑتال کرنا جرم ہے یہ کیس بولیو خون ہر کسی یست میڈیکل شاپ چیتی ہم الٹرا ساؤنڈ وغیرہ کرنے یونش ہسپتال اس نبرکن یمن مشین نبرکن یمن کلنکن نبرکن بستیش مسلمان بستی بستیش تم بستی یمن ایمان چو اللہ تعالیٰ اس میں بستیش تم بستی میڈیکل شاپ یا یم مشین چلاون والمسلمان اد گسن والمسلمان اور تت قرآن کس آیتس پر ایمان تھاون وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ مِنْ اِمْلَاقِ نَحْنُ نَرْزُقُكُمْ وَإِيَّاهُمْ کہ تو ایک مکرہو قتل پانین بچے امی موجوب کی تمن کج انو اس ریزق تمن کج انو اس پلو پشا تمن کج پر کرو اس پرورش اللہ تعالی فرماون نا تُهُن ریزق تی بئی سوزل اور تُهُن ریزق تی بئی سوزل اس لئے ایش سانی خطر شرم اس کیا ونو تم اس انسان اس اشو ودنی ون اشو کن تم سات تم اس صحابی سن سو واقعہ بوزت یس ونن مکت پوٹ مور پانن کور مگر از کس دورس مز یس مسلمان امی قسمی خطبت قتل کرنش آئے روز قتل گسنش لہذا یہ قوم چھا اللہ تعالیٰ حرام کرمت اور سوید فرماون اللہ تعالیٰ وَلَا تَقْرَبُ الْفَوَاحِشَ مَا زَهْرَ مِنْهَا وَمَا بَتَن مگر سوٹی من بہئی ہزن کامن نزدیک آگو مکریو بے آگو تک نزدیک تی مگر سو تیم وقت تی مکریو اختیار یمو وطو توی ات بہائی نشویتی یم ذرایا توی ات فائشات اس کا واتن آئین اللہ تعالیٰ چوی حرام کرمت چاہے سو زہری ایس چاہے سو خفیہ ایس ولا تقتلو النفس اللتی حرم اللہ الا بالحق بیم کرہو ناہ قتل بوئی شاز بائیس قتل کرنش حرام شخص شپنن پان قتل کرنش حرام مسلمان چھو مسلمان اس قتل کرنی چھو حرام اللہ تعالیٰ فرمو تو بچو یمو حرام کامنش ذالکم وصاکم بہی لعلکم تاکلون اللہ تعالیٰ چھو تو امیج وسیحت کرن تی فرماون ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ میں فرمو محمد رسول اللہ اتق اللہ تکن اعبد الناس سکھوز اللہ تعالیٰ کات بار اسمز حرام چیزن ہندیس بار اسمز یہ میں قسمک تی حرام آسیتا میں قسمک حرام رب العالمین بنائی بہترین بند رب العالمین بنائی بہترین عبادت گزار رب العالمین بنائی بہترین لوکو اندر اور سوید فرماو اللہ تعالی حرام اس متعلق فَإِنَّ اللَّهَ حَرَّمَ عَلَيْكُمْ تو پیش اللہ تعالی حرام کرمی تمشی گنزرے میں اللہ تعالی کیا چیز خود مرد غیر اللہ سنیس ناوس پر زبح کرن تمیزیشن مینیس بائیس یا شوی حرام ایم تحری من موجود چکس بیہول وچ پیٹھ یہ تحر کھینے کلہیر پاچ سا کھینے اے میں نے بایا حپر چکس مسجد مزیوان میں وش صبح ادراز ب یم اہل حدیث پن نسبان اسوانن تحر اس سڑکی پیٹھ یس اہل حدیث ایسے سکو سا تحر رٹن یہ بیچ بات رٹن سکو سا یہ گیر مسلمن ہن طریق نظر نیازک اختیار کرن تکھون وار یہ تم گاروین کس یم ایمی قسم تحری کرن واللہ العظیم کان حاجر دیون تی اللہ تعالیٰ یہ شو رسم گورن ہون بڑے بہتر شو اگر تو اللہ تعالیٰ سے نزناو اس پیٹھ یہ کریو کچھ تیم یمن نشامن سن وائی آس وین کڑو چا ناٹ ٹبہ تحر ٹبہ نبر کن چھو تیم
يم صبح ٹھول زتی اس کھمت يم لواح زتی اس کھمت يم ناش تہ اس کرمت يم باقی چیز تہ اس کرمت اور کھون چھ سوئی اس لیے میں مسلمان بزرگو امی قسمک پنن نیاز پنن نظر مکریو زائی کی اللہ تعالی سنس دربارس اندر یا وچ اندر خرچو یو تمی طریق یم طریق اس صحابہ کرامو خرچو یم کرنو يم زن يد پرست چھ تم چھ مختلف تعویل کڑن نہ ایشن صحیح کی آگو کہ اتمن چھ گورن ہن طریق دویم گو کھانے پینے کے جو آداب ہمیں نبی صلی اللہ علیہ وسلم نے سکھائے سراسر چھ تت مخالف کھن چن کی مس آداب ہشنے میں چھ رسول اکرم کات کھن چن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثابت دیو تے کرت کان چیز کیا شو پکن پکن زاہ کھومت محمد رسول اللہ نبی صلی اللہ علیہ وسلم کیا شو تناول زاہ کرمت یا سالن اوسوز سبزی اوسوز یا ام قسم کان چیز اوس دستار خان ورائی کیا شو تیمو سو کھومت پنن دست مبارک چھلنے کیا شو تیمو کھومت اسے چھ تمس پیغمبر سن امتی یمو فرمو اتطہور شطر الایمان اش تمس پیغمبر سن امتی یم فرمو ان اللہ جمیل یحب الجمال اللہ تعالی چھ خوبصورت اور خوبصورتی چھ سو پسند کر مگر چھ بچ بت رٹن پت پکن وتی وتی نیون نصب چھکراو نہ اور یا بہون تتس یتس لوکو پیشاب آسن کرمت یا وتی پیٹ یہ شن طریق رسول اکرم آداب و تعام چھنے کی ترائیو حلال و حرام مگر سنت اس خلاف چھ سنت اس خلاف چھ رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو حرام یس انسان حرام نش بچے بہتر بند بنائے صلی اللہ تعالی فَإِنَّ اللَّهَ حَرَّمَ عَلَيْكُمْ دِمَاعَكُمْ اللہ تعالی ان چھو حرام کرمت تہن خون اکس اکپیٹ وَأَنْوَالُكُمْ تُهُن مال کھون حرام و اعراضکم تُهُن عزت کا حرمت یومکم تُت چھو احترام اس قابل یت پوٹن فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم عرفات کے دو کا حرمت یومکم یا دو حسمز دوی چھو عرفاتک دو سر خود بہتر دو ہی والمان عرفاتک دو یل عرفات کس مدان اسمز تمام صحابہ اش جمع لچھ بد لوک آسن جمع مسلمان دعا کرن یم دعا کرن تم کرن چھک اللہ تعالی قبول اور سچ حرمت ول دعا فرماون سوت فی شہرکم ہادا یوتا حرمت ول عزت ول احترام ول مکہ المکرمہ مدینہ المنورہ شو اور یہ شہر حرمت ول ام کھوت حرمت وول شو مسلمان سن خون مسلمان سن مال مسلمان سن عزت یعنی یہون عزت یہون مال یہون خون کرن شو حرام خون کرن شو حرام ابو حریرہ رضی اللہ تعالی عنہ اتق المحارم تکن اعبد الناس تو کھوچو اللہ تعالی اس محارم چیزوں نش بہتر بند بنائیو تو اللہ تعالی بہترین لوکو اندر ہے سنتے بہتر بند اور سید فرماون حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم از کے زمان اس متعلق دپن لا یاتین علی الناس زمان زمان اخوات لا یاتین الناس زمان اخ زمان ای لوکن از کو دور شو چل فرماون کہ لا یبالی المرء لا یبالی المرء بما اخذ المال انسان کرن تمیز اخذ مال کپر اٹھ میں مال امن حلال او حرام یہ مال چا حرام کنی شو حلال یہ مال چا حرام کنی شو مال حرام یا حلال یا ایسا تمیز کنی پیڑ گیس مال یو تو یہ شو آج شاکن آج شا مسلمان امک تمیز کرن امس نش اگر پوس واتن امس نش اگر کھین چن واتن امس نش اگر تھپ تھپ واتن یہ شا ات کرن تحقیق یہ شا حلال یہ شا حرام کنی پھٹ گس مال بنن مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم او شام نشن اس منع فرمت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ کرن بیان فرماون سمع رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول
عامل فتح وهو بمكة فرماون فتح مكه دعا فرمو رسول اكرم صلى الله عليه وسلم ان الله ورسوله حرم بيع الخمر الله تعالى النبي عليه الصلاه والسلام حرام كرم كيا شراب كاربار مي ونت گوڑنتي حرام چون صرف كاه چيز كون كي بلكي حرام چ كامت حرام چ رشت تي حرام چ لباس تي حرام چو عزت کوسن پامال کرن یتی فرماون شراب کاربار کرن حرام اور بی والمیت خود مرد کیون حرام یہ چکیہ کاربار کرن یہ موجی میں جانور مارن کیہ کاربار ون کس کرن ہوٹلن مزعنن موجی میں پکر دم دیون عوام الناسس یہ چون کس کیہ کاربار کرن چاروے آسن گانس مز تقریباً موجمت کم قیمتس پر ہون سبن تراون اویزان اس گسن اس ہون ماز ام سن خطر یہ حرام خود مرد کیون حرام نبی علیہ الصلوۃ والسلام فرمو والخنازیر یا والخنزیر سور کیون حرام والاسنام بت پرستی یا بتن ہندس ناوس پٹ قبرن ہندس ناوس پٹ یست چیز کرن یی سوش حرام اے مسلمانو یمو کامیو مزما اس کو نکای مز مبتلا چاہے سو اللہ تعالی یا نبی سسمو حرام اس کرمت شراب خوری امی کاربار کرن نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو یہ شو الگ ٹاپک دہن انسانن پر اللہ تعالی سن لعنت یم دہ انسان ات شراب سے تعلق ایسن تھا آز وشو سن معاش آز وشو سن معاشر سشن کہ حالات یتن کسرت سان شراب جو چلن کسرت سان شراب جو چلن یم وادی یم گھر یم افراد یم سارن وال یم ہن وال یم چن وال یم چاونا وال تماما پچھ اللہ تعالی سن لعنت تماما بچ الله تعالى سلانا لهذا نبي عليه الصلاة والسلام وشي يم كايم حرام كايم مس اس بزي مونش بچن مانو جوانو مانو بزرگو يم تي لكر لكر جوان چ خصوصا اس پر کریو محنت اس پر کریو محنت يم جوان اوکن چ ویسن گسن تمن ونیو تمن کریو نصیحت اس ہاش تم اس پیغمبر سن امتی يم اس پیغمبر سن ذریعہ یہ قوم یہ شراب او حرام کرن اسا گسو پنن پان پنن ماحول ینا قیام تک دو تم صحابہ اس نالس لگاوین تھف یمن درمبن ہن درمب شراب یل شراب حرام اوز گسنے یمن نٹن ہن نٹ اس مگر یل بوزخ آیت انما الخمر والمنصر والانصاب والازلام رجس من عمل الشیطان تمو سنز الشراب زائی کرت ین آز ایسے مسلمان مسلمان ناوک یا ایسے شراب کاروار کرن یا ایسے شراب جمع پیشتارن یا ایسے شراب ڈریور سے تارناون یا ایسے شراب کیمپ مز آنن یا ایسے شراب میڈیکل دکان اس پر کنن بچ ایسے بوڑ اکھ مگر اندر کن ایسے بدل کہ چیز یون برابر چھ تمی جوان سسن پتا میون جسم میون زندگی میون دماغ میون جوانی کتس گچھ تباہ سو کس دکان چھو چون یس دکان چھو یہ کانسن زندگی تباہ سنن کر کانسن دماغ تباہ سنن کر کانسن جوانی تباہ سنن کر کانسن مال تباہ سنن کر کانسن گھر تباہ سنن کر مگر مجرم چھو سو شخص یم یہ کون یم یہ چو یم یہ اون یم یہ سور ایم تمام قسم کیم تی وات ایسن تم چھ ساری حرام کل ما یعدی حرام فہو حرام یس تے اکس انسان حرام استان وات نائی تم ساری کامش حرام سمع رسول الله صلى الله عليه وسلم يقول عام الفتح فرماون مبوز نبي كريم صلى الله عليه وسلم اسش تمو فرمو جابر بن عبد الله يم ساري كام يم گزراي يم هاسش حرام بي سيدي سسندر ان الله حرم عليكم عقوق الامهات الله تعالى انش حرام كرم عقوق الامهات ماجهز خصوصا نافرمين عقوق الامهات ماجه نافرمانی فرماون اخ صحابی
نبي صلى الله عليه وسلم فرمى ألا أنبئكم بالأكبر القبائر ألا أنبئكم بالأكبر القبائر ألا أنبئكم بالأكبر القبائر ديوا رسلت أس شان مبارك تويت محمد رسول الله كيا بوانه تويمز ساروي خد بڑ گناه كم شو ساروي خد بڑ گناه كوس شو ساروي خد بڑ گناه كم شو ريمي لد فرماوان ألا أنبئكم دوكتو وخيال بوش كن أنك تشريف صحابي كرام وكر عرض بلا يا رسول الله صلى الله عليه وسلم كازن توي وينيو فرموك الاشراك بالله حرامكو الاشراك بالله شركون كرول الله تعالى شين الله پڑن ربس ورأي كنجاي سجد دراؤن ربس ورأي كنجاي دش گنن ربس ورأي نظر نياز دراؤن يشو شرك يشو حرام وأكوك الوالدين مالس ماجهنز نافر ماني كارن حرام ونا بڑو غنهو شمار كرمت رسول الله تريم وقول زور وشهدت زور أبوز وانن أبوز گواهي دن يش بڑو غنهو مزد حرام كامم شمار كرم اور وي فرمو رسول الله صلى الله عليه وسلم هاو ووعد البنات ووعد البنات قوار درغور کرنی بچي قتل کرنے یہ حرام کاموں میں ومنع وحات ومنع وحات منگن نش تو دن نش منع کرن یعنی پان آس منگن یل امسی منگن یاس تمسا دیول یل میں صبح حدیث پڑھ وحات کیا گو مے آو نہ امیک ترجم سمجھ کے مے کور پنس علم سے کس سی رابط مے دوس مے یہ تہ حدیث ترجم چھ یت پڑھ لیکھت مگر مے شون یہ سمجھ یون اللہ تعالی کرن علم س اندر تمس برکت تم دو بوشس باتھ روم بنیر یوڑ ب کرے سے واٹس اپس پر امیک شرح کیا شرح اس من شو امام نووی سن شرح ستراول امام نووی شو لیکھن وواحد کیا گو یعنی نبی کریم سسمو کور منع تمس انسانس یس انسان کیا آس یل امس منگن نی منگن آس یوان یس منع کر مگر پان آس منگن حدیث مطلب کیا شو امام نووی سن شرح مراد چو قال امام نووی فی شرحی على صحیح المسلم نہا ان یمنع الرجل ما توجب علیہ من العقوق یعنی یہ انسان آسن تم حقوق ادا کرن یم امس پر واجب چھ یا اس نے تم ادا کرن یہ ہے گو کہ یہ اس منع کرن یہ امس دین اوس تہ چھن دیون ین رٹن اوسس تہ شس رٹ تہ شو رٹ فرماون امام نووی رحمۃ اللہ علیہ او ای طلب ما لم یستحقہ یا اس طلب تہ کرن یم کری حق دار اس کی یعنی پنن حقوق اصلی ادا کرن بچن ہن حقوق خاندارن ہن حقوق باقی لوکن ہن حقوق تجارت یم سد کرن اس تم سن حق تم سن مال تمن اس ادا کرن مگر تمچ اس ڈیمانڈ کرن یم کن یہ مستحق اس کی فرماون سوت یا ہسا چھ امک مطلب بے اسمانس اندر لکھمت اور یہ ناسا اس حق چھ امس پر زکات دین مال اس زکات کھسن اس زکات دیو اشور اسس کھسن اس اشور دیو یت پٹے وشن شو اگر زکات دی ہر کا غریب روز نکم اگر زکات دی پرہ کا مسلمان غریب روز نکم زکات چھن یون برابر دین یمس انسانس یا مالس یوتا زکات کھس سو چھن دیون تیوتا یمس انسانس زراعت سوتا اشور کھس سو چھن دیون تھائی ایسا کچھ بیرت تھائی ایسا ٹرنک بیرت تھائی ایسا ڈرم بیرت مگر اس کورا حساب اس کوتا اوسط اشور کھسن اس کورا حساب کس مولوی صاحب سوت کس عالم سوت کورا اس رویت میں دراو یوتا دین میں درا یتا سوت میں کوتا شدیون تیلی بین باقی مالہن چین خطر حلال اگر سا مالہن سو گوڑنس ایمی حق ادا کرے و آتا حق کا ہو یوم حسادی اللہ تعالیٰ فرمان ایمی حق کرو تیم دا ادا
يمدى تي فصل ستو من تاسع دنة تماسن دبن دهلي بركار وعدي قوس دباكي جاي ان كتبت من شاس دانة تاپس تراوني والبشو مارچ سندر اشو بد غوب غسن يلي غوب غو بچو خوشك سلي تاوي غسن يلي غوب غو بچو بنس نبن غسن يلي غوب غو بچن برکتو يلي غوب غو تو بچو مختلف مسائب يوان اچو وجوهات آسن ما اصابكم من مصيبت فبما كسبت ايدي الناس حدیث مبارک اسس بیان کرن رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو عقوق الامہات وعواد البنات ومنع وحوات وکرح لکم قیل وقال نبی صلی اللہ علیہ وسلم فرمو بش سوتین منع کرن یا ناپسند چھس بہ تہند خطر کرن قیل وقال یعنی فضول بکواس ہم تمن کت کرن اس پر آج کنجے مجلس آسن اسناون دراما باقی چیز صرف اسناول قیل وقال یتن کا فائدہ ایس ہم تمن کت فرماون امنشن چھوتے منح کرن رسول اکرم وکثرت السؤال زیاد سوال کرن تو وزیو آج سوال تیج یل پت عمل وچھو تچھن زیادہ عملہ سوال حتاز اگر یہ ایس نوح علیہ الصلوۃ والسلام سن جس ناو سکتا بڑھوس موسى عليه الصلاة والسلام يس آسا و سكوتا زيوت هوس موسى عليه الصلاة والسلام يس آسا و سكوت گو ات كيف شو اس كارون وكسرت السؤال يمو سؤال و نشن طيب فهد تم سوال ازون كارن نبي كريم صلى الله عليه وسلم فرمو بيس حدیث ساندر طيب بوتم امتي يمو اس واريا آئي تم حلاق کرن تم اس حنت من سوال کرن حنت من سوال کرن تم سوال کرن يمن سوالن من تمن كان فهدي اوس اتھے پچھ از واریا لوک تم يمن ہم تمن سوال چھ کرن و اذاعت المال بمال ضائع کر نبی سسمو شو ام نشن منع کرم مال ضائع کرن استما ضائع کر اگر اس وشو خاندر وشو ڈاکٹرن ہن ڈاکٹر چھ آسن نیل وشو نیلن درسس نزدی اگر اس باقی وشو مال کو تشے ضائع کرن مختلف طریقو چاہے سو پانس آس چاہے کھن چنک آز چیز آسن چاہے سو پلو پشاک آس چاہے سو بیکہ چیز آسن وَإِزَاعَتُ الْمَالِ مَالِ زَائِقَر اور رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو حرام قائم امز بیاخ کام یس منش اللہ تعالیٰ کرمز فرماون ان اللہ یغارو ان اللہ یغارو اللہ تعالیٰ شو غارت مند الله تعالى شغارت من وغيرت الله أن يأتي المؤمن من حرم الله الله تعالى شو تمسا تن غارت يوان يعني الله تعالى شو تمسا پسند غسن ایکس انسان سن مؤمن سن سقام کرن يس حرام ایس سقام کرن يس حرام ایس تم ساتن کود غارت ایس ربس یون تمس بندس پیٹ یس بند ایس پڑن اشہد اللہ الہ مگر شامن ایس تو تام شنگن کے تو تام بوتل ایس چا اللہ تعالی کود غارت ایس امس انسان اس مومن مسلمان اس پڑی یون یس مسلمان شامن ایس کیل ٹھیل سنگتر درجن ہیتھ یون گر مگر یہ کیل ٹھیل ایسن ہتمت کنسی دکاندارس تم ایس ریڈ لوگ مت ویتی پیٹ تم ایس ریڈ لوگ مت سڑکی پیٹ امیس ایسن اجازت جت مت عدس لاغنس امیس ایس جت مت کیل درج اور امیس پیٹ کس لانت ایس اللہ تعالیس ایتھے بڑا شامن یون مزور مالک گو بات ان خطر امیس خطر گار ام ترو نندر ایتھے بڑا مزور مالک گو اوڑی اوڑ امدا وال سکت جی ایتس فلحال کرو نندرا فلحال کرو آرام شامن نی مزور مگر یہ بچن دی یہ برابر خنزیر مازس برابر حرام مازس برابر ایتھے پچھ مختلف چیز یم اللہ تعالی ہس یہ پر غورت چھ یون تمام تم کام یم حرام چھ اللہ تعالی ن کرمت پت است مومن کرن لہذا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ شتی بیان کرن فرماو رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمو اے ابو ہریرہ وین کرے سب پانچ نصیحت پانچو نصیحتو من چھ گوڑنی نصیحت یہ ز بچ ز محارم چیزو نش محارم کامیو نش حرام کھن نش حرام لاگن نش حرام کرن نش حرام چیزو نش
اور اللہ تعالی بنائی ساری کھت بہتر بندت سے بہتر عبادت گزارت سے اور بے سور نقط انشاءاللہ تعالی تم کرو بے جمعہ سندر بیان اقول قولی هذا استغفر اللہ لی ولک ولسار المسلمین والمسلمات والحمد للہ رب العالمين.